السلام علیکم۔ وعلیکم السلام۔ مجید، کہہ رہے تو ملور ملور ہے؟ خیر نہیں، ما تو کوئی میتگا باڑا والا لوگے پٹگے۔ باڑا والا لوگے پٹگے؟ جی ہو۔ تو زانے یار، ما نشتگو وسرکانی لوگا۔ اے دوئے وسرکانی گونا منی نہ بنی۔ ہمک روچ کٹ کٹ پنچایتے لگتگے۔ یار، ما نشتگو شمے لوگا، کارو ما وت کنگے ہاں، وتی جن چکانا وت لاپ دیگے ہاں۔ ہمک روچ کدی منی جنے گونا لگتگاں، کدی منی چکے گونا لگتگاں۔ ما گو رواں باڑا والا لوگے پٹاں، الگ رواں ننداں۔ مجید، منی براس، تو تا پریشان مکا۔ ما انچو بھی تو جنا زیرگے ہاں، سالے روگے ملکا گواترا نا۔ ہاں۔ تو چش مکا، تو بیا منی لوگا نند سالے تک۔ باڑا ماڑا بھی مدے، منی لوگا بھی سنبھالے، تو کہ منی لوگا بے، ما دل جم با، دز مزاں چی بھی منی لوگ بچی، تو پدا گراتے مردمی، بیا منی لوگا نند سالے تک، باڑا بھی مدے یار۔ پکا رفیق جان، سالے تی لوگا نندا، باڑا ماڑا مدیا؟ ارے مجید، یہ بلوچی زبان ہے، ہاں، باڑا ماڑا بھی مدے، بیا منی لوگا نند سالے تک۔ شرے گڑا رفیق جان، ما چکانا بزیرا کدی بیایا؟ ما مرچی لوگا، مرچی چکا زیر بیا۔ بس تئی باز باز مہربانی رفیق جان۔ پریشان مکو تا۔ شکرے اللہ، لوگے ملے، وسرکانی کٹکٹا سے بچتوں۔ یک سامانے بھی مشانی لوگا نیلا، درو سامان زیرا، سیدھا رفیق کے لوگا رواں۔ جنین، اچھا الگ بیتے، انی ہرچی میں دل گوشی، وتی کنے، وتی ورے۔ کوئی کٹکٹ، کوئی پنچایت نے، چو سکون ہے لوگے تو کانا۔ صحیح گوشے مجید، منی براتانا تئی گونا پنچایت کتا نا، منا وتا بھی شر نہ لگتا، بلے چے کنا ما مجبور بیتگاں، لوگ ہمائی نہیں بیتا۔ راست گوشے جنین، انی مئے لوگا نشتگے نا، کوئی پنچایت نے۔ رفیق کی؟ ہاں رفیق، کون ہے؟ کیا حال ہے؟ جوڑ شے؟ ابھی تو جوڑ شے۔ کئے؟ مجید کو میں بیا۔ مجید، منی گوادر رو کینسل بیت نا۔ تو چش بکن وتی چکانا جنا زیر، ٹپڑ تیڑیاں زیر، لوگا کالی کا منی رو کینسل۔ چی گوشے؟ تو چی منا گو؟ سالے تک ما وتی چکانا زیر کے روگے ملکا۔ شرے، انگا یک روچے نہ بیتا، تو اتکگے تو کہ تی جن چکانا بزی، لوگا چی درا، ما در نیایا۔ خبر اشکا، بچار من ترا گوشتا سال رند، بلے منی رو کینسل بیتا نہ چلن، تو لوگا کالی کا منی لوگے، من ترا انی بکشا چا باندا بکشا۔ تئی دماغ تو صحیح ہے، جب تک سال پورا نہ بی، منی لوگا چی در نیایا۔ اڑے تئی دماغ تو خراب ہے، سال تو منی لوگا نندے، شابا، درا چکا جی، شابا ریلی ملی ہوتی تھی۔ ارے تو زبان نہ کتا، تو منا نہ کو بلوچی زبان ہے۔ بلے زبان کتا کیا تئی؟ میں زبان کو پدا بات کرتا، میں گواجا نشتا۔ نا، نا، ما اچھی نہ کہنا۔ انگا کارے بکا، تئی نہ روگ نہ بیت نہ ملکا۔ دو کمرے ہیں، یک کمرے تو نندے، کمرے ما نندے۔ ارے تئی دماغ تو صحیح، شابا منی لوگا کالی کا۔ ما در نیایا، سال ہے تیسرا لوگا چی ما در نیایا۔ تئی پتے لوگے؟ ہاں، منی پتے لوگے، بل جائیں تو۔ ابا، اس کا مجید غلط ہے۔ چاہے تو چو لوگ گاڑی لگ رہی تھی، پتے لوگے؟ ادا منی ہبرا اشکا، ترا بلے چی ضرورت ہے؟ ترا ضرورت چی ہے؟ تو اشیا گو ما روگا سالے واسطہ بیا منی لوگا نند، تو تالا تو کتے۔ اینو در نے کڈی، تو اشیا شرتر ماسی گلیا لوگا میں نندان تی جنوزا بتر سوار میں لیتگت، بے عقلی وتی کارانی گنا، یہ کڈی نو در نے لوگا شوم جتا۔ چیا در نے؟ لوگ میں وتی کے در نے؟ ماشی اسپم کرے کچا، تر در کائے گی؟ در کائے گی ترا؟ تی پت بھی در کائے رے؟ پت! اشکتا شی ہبر۔ نی مجید سالا چی پہلا در نہ۔ رفیق تئی بھی تو غلطی، تو بھی تو زبان کو۔ ارے مجید نند، سالے تک ہما گوشانا۔ چیزے تئی غلطی، چیزے مجید غلطی۔ ہما چونے بسکوٹ 50-50، ہمیں حساب ہے۔ کئی پونے، جنین پونے۔ ہاں جنین بگوش۔ ارے بیتا چے؟ ماری دے بلے بیتا چے، میں جلدی بیا۔ پیدا کا، پیدا کا دیر نہیں ہو، بلے بیتا چے؟ ارے نہیں پیدا کا۔ اے چپ! شما اللہ بزے، شما منی لوگ دو لوگ کتا، یکی آودے، آودے پتا سیرے، یکی ادا بالائے، رضانانی گونا لگتا، رفیق بھی میں کدی پہنچ جاتا، نہیں تے کڈی۔ شما سارا در، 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 در۔ شما اللہ بزے، بولڑی چکا، شما منا بھی بولڑی کتا وتی گونا۔ یعنی کہہ رہے تو منا پہنچ جاتا؟ تو پہنچ نہ جاتا، شما لوگ دو لوگ کتا، شما من عذاب ہے تو پتا تو کجا گاٹ بیت گئے۔ ارے یار، پتا، یا، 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 یہ بات نہیں۔ ایشی ءَ اودا بچار، اودا، اودا پتا سیرے آئیے۔ یار، میں منجل پلیٹ جگ شما پروشتا یار۔ شما دست نمست، مکا، دست نمست کا شما یار۔ اے بارے کجام زبان سمجھا رفیق، من وہ گوشا گوشا شانی دم بو۔ شانی پتا گونا زبان تو کتا بزگو من عذاب تو کا من کپتگو رفیق شانی گونا۔ شی مات ہر پریج سجوچ پچ کا، بل چیچی وا درد لاپ کا۔ ما گردا پریج پروٹ گارا۔ ہمشی مات وارتش۔ رفیق، تو بزان، اے بزان، منی و سر دردا لگی، شانی گوکار جاکا ما روگے دو گولی ورگے پیناڈول۔ ہاں، رفیق۔ چی کوکار سر وت لگیں؟ یار مجید، اے تئی چکا، اے جگری آسپیش، تو بچار یکے کجا سر کپتا ڈول جنگے، تئی سیر نہیں بگے، اے ایران انت، مکا، مکا۔ خبردار منی چکا نہ جنے، سالے تک اے لوگ میگے۔ منی چک مستی کنا، توڑ پوڑ کنا، خبردار منی چکاں نہ بردار تو۔ ارے سال تک ایران میران میں بپروشا۔ پروشنتے۔ تو بوت کت نہ کا۔ انچو بھی رفیق۔ تو نہیں۔ تو پجا نیارے۔ سال تک منی چکانا نہ منی جنا چیزے گوشے۔ سمجھتے؟ سال تک ما ہمدا نشتگے تئی دل ءِ سرا۔ ما ہرچی کنے میں دل گوشی۔ اڑے او، اے بور خراب بی، ٹک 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 ذرا پیانو ہے، بلب پیوز با، تی پتہ لوگے، تی پتہ بل پہ۔ برو، برو، برو۔ ٹک ٹک، ٹک ٹک، ٹک ٹک۔ کئے پسیلا کئے؟ ارے کئے پسیلا؟ کئے پترتا پسیلا؟ چلے پسیلا کئے؟ وہ ہمیں مجید نامی کسترے بچکے۔ لاپے رچ گئے، سوبکی نے لاپے رچ گئے، روتے کہتے، روتے کہتے پسیلا۔ اڑے او، اے گنڈارے چک، ترے دا۔ اڑے ماما چی تو گتا بھی نہ لے، ٹک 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 ٹک، انگا میں لاپ درد تو در کنگا۔ جنے دا بچار۔ ای دلے دا مارا ہمدا۔ کجا گیتے کو تارے مجید چک۔ او مجید! ہاں رفیق۔ اڑے وتی چکے کارا بچار۔ کجا گیتے کتا؟ کارے بچار۔ ارے چکے پسیلا گیتے نہ کتے کہ الچی سی جنگلا برو گیتے بتا۔ ارے ڈبلیو سی سر گیتے رکھو تو کجا اتکا بارے دل بدے جاتا یار۔ اے ماں وتی چکے گیتا صاف کا۔ وے ماچی صاف بکنا۔ لوگ کئی گے؟ ماں صاف نہ کنا، منا حاجت نے۔ شابا مجید، یہ سر صاف کا۔ سالے تک من ترا پیسرا گو، نہ منی چکاں ہبر بدے، نہ منی لوگی ہبر بدے۔ ما سالے تک اے لوگے توکا نشتگوں۔ سالے چہ پیسرا ما ادا چہ در نیایا۔ اس کے تو دشمن سوچاں، بلی سوچاں، ما وتے، ما وت، ما وتے، وتے، ما وت، ما وتے، وتے۔ شنا مارا دلے دار رفیق۔ رفیق، خبرے بگو، سالے تو چچو ماہ بیا؟ 12 ماہ با جنین۔ ارے، 12 ماہ؟ شنا ما یک روچی برداشت نہ کن کو، 12 ماہ برداشت بکنا۔ رفیق، ما ترا صاف گوش کو، اے منی نہ برداشت بھی، بلے یکی علاقہ کی بر شنا گلے۔ جنین تو بے فکر بی، مارا مردمے گرا ذمہ دار ہے، ما شنا گلے نا۔ ما دیکھنا وہ صاف نہ با۔ شانت، شانت۔ مجید، چے جریان شمئے؟ رفیق، چے پنچایت شمئے؟ انگت 50 پون شمئے اتکا منی کرا۔ واجہ مسئلہ ایشے، اے منی لوگ تو اتکا نشتا، اے منی لوگ چی در نیائے دے۔ دروگ بندگا تو، مسئلہ تو خراب کتا، من انا۔ منی لوگے، یا تئی پتے لوگے؟ منی بھی لوگ۔ منی لوگ چی ترا۔ تو منی لوگ چی ترا۔ منی لوگ چی۔ ما در نیایا۔ تو در نیایا۔ ما در نیایا۔ بس! شما جرگے ءَ نشتگ اتاں۔ جٹپٹ بازار شما نشتگ اتاں۔ یک یک خبر بکنتاں۔ تو بھی یک پہلے برکا، تو بھی اتنے بڑا بکا۔ تاکہ من سمجھا دے آخر مسئلہ شما چیئے۔ خبر بگوش تو وتی۔ واجہ، من ترا وتی ہبرا گوشاں۔ شروع ءَ چہ اینڈ تک درو ہبراں ترا گوشاں۔ من وتی وسرکانی لوگا نشتگ اتوں۔ منی وسرکانا منا ٹوک، طنز تانا داتا۔ ما آیانا چہ بیزار بیتوں، ما درتکو لوگا چہ، ما گو رو وتی سب باڑا والا لوگے پٹاں، ہمودا وتی جن چکانا زیراں، اکیلا بیا ننداں، جان چھٹی ایشانا چہ۔ اے واجہ منا رایا ملے، گوشی تو پریشان ئے چیا؟ ما گو یار منی مسئلہ ایشی، منی وسرک منا بیزار کنگے آں، کدی منی جنے گونا جنگاں، کدی منی چکانا جنگے آں۔ ما گوشتہ ما رو باڑا والا لوگے پٹاں، الگ نیا ننداں۔ ایشیا منا گو ما وتی جنے گونا روگے آں ملکا سالے تک۔ تو باڑا والا لوگے مپٹ، تو منی لوگا نند۔ شرے، منی لوگا سنبھال۔ ما گو شرے، سالے تک تی لوگا ننداں۔ حالانکہ ما اے بھی گو باڑا ماڑا، چی باڑا ماڑا منا ہچ مدے۔ ما وتی جن زو، وتی چک زرتا، سامان زرتا، اے واجہ لوگا ما سر بیتوں۔ انگا روچ ہمائیں، اے پدا وتی جنے گنا اتکا، چی لوگا یل دے برو، نی ما وتی جن چک سامانانا بزیرا کجا بروا؟ تئی ہبر ہمیش اتاں؟ ہو، منی ہبر ہمیش واجہ۔ واجہ بلے منی روگ نہ بیت، واپس اتکگا منی لوگ۔ تو در اتک بھی، واپس اتکگا نا منی وتی لوگ۔ تو تی جنازی چکا دی در۔ منی روگ نہ بیت واجہ۔ تو اے ہبر گوشتا؟ منی ہبر۔ ترا ما چی جستے ہمائی جواب دے۔ تو اے ہبر گوشتا؟ واجہ منا دستگیرا جا، منی دپا چی ہبر درتکا، ما معافی نہیں لوٹا، شما گوشے ما ککڑو کو بھی کنا، من دپا چی لفظ درت۔ بارن جمل لوگا چی درا غلطی بھی۔ رفیق۔ واجہ منی ہبر اشکا۔ اشکنی۔ توکے کہ زمین تو جا، چنک پدا چٹک نبی۔ تو اے ہبر کتا، تو اے زبان کتا۔ مجید، تو سالے تک اشی لوگا نند۔ من چاراں ترا کئے کشی۔ شر منی واجہ۔ تو اگاں زیادہ بڑبڑ کو، من ترا بند کنینا۔ واجہ غلط ہے، واللہ غلط ہے۔ بس۔ پیسرا یہ کرنے بھی، بار بار پیسرا نبی، نبی۔ تو سالے تک اشی لوگا نند۔ ما چاراں ترا کئے کشی۔ ما شر منی واجہ، تی مہربانی باز باز۔ اے پادا۔ وشی گو واجہ، من بھی منتوار تے۔ برے قاسم، برے۔ یار سلمان رشکا والا، تو رشکا لینے۔ بالکل۔ تو درو میتا گلی کبرا۔ من برات میں کرایہ لوگ لوٹی تئی نظر ہستے؟ کرایہ لوگ لوٹی؟ ہاں، ہستے۔ کرایہ لوگ ہستے۔ مگر تو سال صبر کنگی۔ چہ کہ منی مامے لوگ بنگے نا نی۔ سالے رند بیا، ترا ما دلائنا۔ ارے سالے میں صبر بکنا، سالے میں صبر بکنا۔ من انی لوٹی۔ سالے تو مجید گوشتا منی لوگا نشتا۔ من انی لوٹی مرچی باندا۔ سالے صبر بکنا، سالے تک میں زندگ با۔ دماغ خراب کنے۔ اجے ربک، ابرا اشکا۔ ترا لوگ لوٹی واقعی؟ ہاں۔ پشتے گلی ہے، لالو ویلڈنگ والا ہستے، آئیے یک کمرہ والا لوگ ہے۔ چلی، چلی، چلی۔ چلی، پشتے گلی ہے، برو، لالو ویلڈنگ والے کرا۔ آگا؟ آگا، بالکل تھا۔ مہربانی ہے۔ ہاں۔ وائے، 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 تی دست گدرین جاتا، ریش جاتا، تو کم روبک نجنے من لوگا ایران نمشے۔ وائے نکا جالکا ہبر کا، ما ہما لوگا بیتگا، ما اودا بھی کار نہ کتا۔ منی گونا چشے ہبر مکا، من ترا گوشگے ہاں۔ وائے کم سے کم سال نشتن کم کار تو بکا، خالی درد زاف کنے ورے وپسے۔ ما نہ کنا، منی لوگ نے، لوگ تئیگے تو بکا۔ اے تو منی جان آرام سے باتا۔ جنین چیے تئی آواز ڈٹا پیدک کے چیے؟ وائے شی جنین مجید ہے، صدر چوا واپسی کمو کار نکا ایران نمشی، جاگے نہ روپی۔ جنین، تو تا پریشان مکا، میں مسئلہ حل بیت۔ چی بیتا؟ منی کرایہ لوگے پٹتا نا۔ کرایہ لوگے ملے؟ آؤ، من مجید انی تو تی جن چکا نزیر، برو ہما لوگا کرایہ سرا نند، بارا بھی ماں دے، میں جان ما چھٹی جنین۔ شکر ہے اللہ تی، لاکھ لاکھ شکر ہے، شوم منی لوگا سے در کا آیا ما، آمرس پودنی بار کنا رفیق۔ جنین، بالکل، بالکل۔ اے مجید! آڑے کوکار کنگا۔ ہبر اشکا، ما کرایہ والا لوگے پٹتا تی واسطہ، وتی جن چکا دی۔ درا برو ہمودا، بارے ہمی مواد دیا۔ چی گوشے؟ تو بارہ والا لوگے پٹتا، ما وتی جنا، وتی چکانا، وتی سامانا بزیرا، بارہ والا لوگا بلوا۔ سالے تک، سالے تک اے لوگا چی منا کسی بھی سرینت نکا۔ چاہے تو منا ڈیفنسا بر، چاہے تو منا لالو کیٹا بر۔ چشمہ الگ، چشمہ الگ۔ شنا اور کا، بنتی سالے۔ ارے بلے آبی تو لوگ سال، 2 سال، 3 سال تک نہیں، بارہ ماہ دیا، منی لوگا خالی کا ہے، منی لوگا اللہ من خالی کا، نہ جنین۔ آؤ خالی کنے وائے۔ تو چوکا، تو تی جنا، وتی سامانا بزی، تو برو بارہ والا لوگا نند۔ جب سال پورا بھی، تو بیا وتی لوگا نند، ما بارہ سال نندا۔ اللہ، مجید ترا دھکا جی، دا، مچی ترا، دا، دا۔ اے، شو، تنجا دے زیرا۔ مجید، یک کارے بکا، ہمیں کہیں، ہمیشہ فیصلہ کتا نا، ہمیشہ پونے بکا۔ ہاں، جنین راست گوشے۔ مجید ترا دھکا جی۔ واجہ ڈی ایم۔ آؤ۔ ٹھیک ہے، فونے بجنا واجہ ڈی ایم۔ انا، انا۔ خبردار شور کنے، سالے چی پیسرا، اے لوگا چی من ڈنا در نیائے۔ سالے، سالے، سالے۔ برے۔ جنین، کارے کنے، برے من تو گڑا آ بارے لوگا نندے، اے سالے تک بلے اندر جاؤں دا نشتگا، برے تو من برے۔ وائے، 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 وتی لوگ ہستی مر برو کرایہ لوگا سر در پہ در بی بی ہے۔ گنوک تو نہ، اوشا برابر ہے رفیق۔ جنین نی ما زبان کتا، ما زبان داتا، اے سالے تک در نے، نی ما چی بکنا، بلے کوئی بھی نہ بکنا، چی، چی بکنا۔ میں گولے چارکون میسج بدے، جو تئی پہ بھی مردم ہستے بے عقلی کا وتی لوگا نے دگرا نہ دیا۔ گلیں چاروکاں، کوئی بھی ہبرے کنگا چہ ساریا بسوچے بسمجھے کہ من چی گوشگے آں۔ ہما گوشنت کہ زبان چی گپے کہ درت پدا زیرگ نبی۔ گپے کنگا چہ ساریا صد باز بسوچے کہ من گپا کنگے شریں غلطے، اے گپ مئے گٹا نہاڑی، انچو جیسا منی گٹا اڑت۔ امید کناں رب ذاتا چی استال میسج شمارا دوست بی اور چینل ہمیں لائک، شیئر، سبسکرائب الما بکنے، شمئے مہرانی استال وداریگیں۔ مجید، وڑ وڑے پاگ، وڑ وڑے واسکوٹ، دستار بلوچی ہستے۔ ما پجامی ءَ وزیرا۔ راست گوشے استاد، دستار بلوچی ءَ، وڑ وڑے پاگ، وڑ وڑے واسکوٹ، مردم گنوکے، ما کجامی ءَ بزیراں۔ استاد، منی ماما ءِ بچکے سیر بیگے، ما آئی ءَ بھی گوشگ لوٹاں کہ دستار بلوچی ءَ بیا، وتی سا پاگ، وتی سا واسکوٹ بگر۔ دستار بلوچی ءَ۔ ارے مجید، خالی وتی ماما ءِ بچکا مگوش۔ ہمینچو گلیں چاروک مئے براس ہستاں، استال ءِ سالوک بیگیاں، تو دستار بلوچی ءَ بیال مکنت، واسکوٹ پاگے گرگا، الما دستار بلوچی ءَ بیا۔ بلوچی کلچر ءَ زندگ کنی۔ ما دئیں سالوکاں یک نوکیں رنگے۔ دستار بلوچی ءَ 10,000 ءَ چہ گیش سالوک تیار کتا اور اے اعزاز صرف دستار بلوچی ءِ کرے۔ 37 سال ءَ چہ دستار بندی ءِ خدمت دستار بلوچی کنگ ءَ۔ سیرے بہ بی یا بلوچی ثقافتی پروگرامے بہ بی، دستار بلوچی شمئے واسطہ حاضر ایں۔ مئے کرا نوکیں نوکیں ڈیزائن ءِ واسکوٹ او پاگ بالکل تیار آں۔ دیر مکنے، زوت بیایتاں۔ 2 مارچ بہ بی یا بلوچ کلچر ڈے بہ بی یا سیر و سانگے بہ بی، ماما ءِ خدمت اور دستار بلوچی خدمت ہر وقت شمئے واسطہ حاضر ایں۔ بلوچی ثقافت ڈے مرے یا بلوچی ثقافت پروگرام از مرے، دستار بلوچی ہر ٹیم نم کہ حاضر ایں۔ گلیں چاروکاں، کسے استال ءِ ناما گری یا منی ناما گری، دستار بلوچی آئی ءِ گونا کنتے فل ڈسکاؤنٹ۔ گڑا بیائے، بیائے، بیائے۔ گڑا گیشتر ڈیٹیل ءِ واسطہ دستار بلوچی ءِ نمبر اور ایڈریس اسکرین ءَ پیداک ایں۔ گڑا زوت بکنے۔